सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। जी असां कंहिं गुल जे पौधे खे ॾिसूं, असांजी नज़र جيڪڏهن انهي ڪنڊن تي پوندي ته پوء اسان کي لڳندو شاباس انهي گل کي آ ايڏي ڪنڊن جي وچ ۾ رهيو پيا جيڪو وڃيس ان کي ئي ڪنڊا لڳندا آهن. جيڪڏهن هوا تي جهومندو آ ته پوء به ڪنڊا چڀندا اٿس. سدائين هيٺو گند ڪچرو پيو اٿس. هيڏو پتا اڏرندا پيا اٿس. اسان ڪنڊن کي ڏسنداسين ته ان جي چوڌاري دک دک ڏسڻ ۾ ايندو، گند گند ڏسڻ ۾ ايندو. جيڪڏهن پوڌي کي ڏسنداسين. پر اسان جي سوچ هجي. انهي ڪنڊن ۾ رهي ڪري مون کي گل وانگر چمڪندو آ. ايتري ڪنڊن جي وچ ۾، ايتري تڪليف جي وچ ۾، ايتري گند جي وچ ۾ رهي ڪري پوء به گل ايترو چمڪي ٿو، ايترو کلي ٿو، ايتري سڳنڌ اٿس، ايتري خوشبو اٿس، ايتري مهڪ اٿس، ايتري ڪوملتا اٿس، ايتري نرملتا اٿس، ايتري صفائي اٿس، ايتري خوبصورتي اٿس جو هر ڪنهن کي پنهنجو پاڻ ڏي ڇڪي ٿو، هر ڪو ان ڏانهن ڇڪجي ٿو. ايتري ڪنڊن جي وچ ۾ رهي ڪري اگر اهو ايترو سڳنڌت ۽ خوبصورت ٿي سگهندو آ ته پوء جنهن کي مان دک يا تڪليف سمجهان ٿو ان جي وچ ۾ رهي ڪري مان گل ڇو نٿو بڻجي سگهان، پنهنجو پاڻ کي اوڙو ڇو نٿو ٿي سگهان، اوڙي وانگر ڇو نٿو ٿي سگهان. مون کي ان گل وانگر ٿيڻو آ، ان گلن وانگر ٿيڻو آ، مون کي ڪنن وانگر ناهي ٿيڻو. جيڪڏهن اسان دکن، تڪليفن يا ڪنهن چيز کي وٺي ڪري پوء صرف مايوس ٿي ڪري چنتا ۾ پريشاني ۾ ويهي رهنداسين ته پوء اسان کي اندر ئي اندر اهو فڪر کائيندو ويندو، اندر ئي اندر اها تڪليف دٻائيندي ويندي. اسان ٻاهرو ڏسڻ ۾ ٺيڪ هونداسين پر هونداسين ائين جيئن ڪنهن وڻ کي، ڪنهن لڪڙي کي هوء ديمڪ وٺندي آ، اڏوهي وٺندي آ. ته ٻاهرون اهو وڻ، اها چيز، در سڀ ائين بيٺو هوندو آ. پر اندر ئي اندر سڄو کوکلو ٿي ويندو آ، ختم ٿي ويندو آ. اندر ئي اندر اهو سڀ ڪجهه پورو ٿي ويندو آ. تان جو هٿ لڳنداسين، باقي پاپڙي کڙو هوندو، اونڌو ٿي ڪرندو وڃي، باقي ڪجهه نه بچندوس. تنهن جي ڪري اسان جو جيون اهو چنتا وانگر ناهي پر حقيقت ۾ چنتن وارو آهي. چنتا ۽ چنتن ۾ اهو ئي فرق هوندو آهي. چنتا يا فڪر اسان کي ديمڪ وانگر کائيندي آهي، پريشان ڪندي آهي. ڪنهن به چيز کي چنتا جو مقصد آهي ڪنهن به هڪ ڳالهه کي وٺي ڪري اندر ئي اندر سوچڻ، پنهنجو پاڻ کي غلط ڀاء رکڻ، غلط ويچار ڪرڻ، دکي ڪرڻ، پريشان ڪرڻ، ڪنهن به هڪڙي ڳالهه کي پڪڙي ڪري بس دماغ ۾ ويهي ڪري پنهنجو پاڻ کي پورو ڪري ڇڏڻ. ۽ چنتن جو مقصد هوندو آهي ته ٺيڪ آهي تڪليف ڇا ان جو حل ڇا آهي، ان کي ختم ڪيئن ڪيون. انهي جو چنتن ان کي ختم ئي ڪرڻو آهي، ان کي بهتر ڪرڻو آهي، ويچار ڪرڻو آهي. جيڪڏهن ختم نه ٿو به ٿئي ته ڪجهه وقت لاء ٽاري ڇڏڻ ۽ ڪجهه وقت ترسي ڪري بعد ۾ ڪنداسين. جيئن ترسنداسين ڪجهه ڏينهن ۾ اهو پراڻو ٿي ويندو آهي. جيڪا به چيز ان کي ڪجهه ڏينهن ڇڏي ڇڏجي اها پنهنجو پاڻ پراڻي ٿي ويندي آهي. ڪنهن سان ڪروڌ هجي، ڪنهن سان ساڙ هجي، ڪنهن سان جهڳڙو هجي، ڪجهه وقت کان بعد اهو پراڻو ٿي ويندو آهي. پنهنجو پاڻ ختم ٿي ويندو آهي. ڪنهن ڏي قرض هجي، ڪنهن ڏي پئسا هجن، پوء سال ٻي کان بعد ۾ پنهنجو پاڻ پراڻا ٿي ويندا آهن، وري گهرڻ ۾ چوڻ ۾ پنهنجو پاڻ دوري ٿي اچڻ ٿي ويندي آهي. قرض به جيئن ڀئي موقعي تي مليو مليو، جيئن سال ٻه پيا دير ٿي پنهنجو پاڻ اهو ئي ڀلجندو ويندو، اسان ئي ڀلجندا وينداسين. آخر آسرو لاهي ڪري ويهي رهنداسين. ڀئي مليو به ٺيڪ آهي نه مليو به ٺيڪ آهي. ساڳئي نموني جيڪا نيگيٽوٽي هجي، چنتا هجي، پريشاني هجي، وري ڪجهه وقت جي لاء ڇڏي ڏي ها. ڀئي ٺيڪ آهي ڇڏي ڏيوس، پنهنجو ڪجهه وقت کان بعد پنهنجو پاڻ دم ٽوڙي ويندو. تنهنجي ڪري اسان کي پنهنجو پاڻ کي چنتا ۾، فڪر ۾، تڪليف ۾ ناهي وجهڻو. پنهنجو پاڻ کي پورو ناهي ڪرڻو. پر اسان کي گل وانگر چمڪڻو آهي. اسان کي پتو آهي سنسار ۾ آيا آهيون، اهي دک سک خوشيون غم اهي ايندا رهندا. جيڪڏهن اتي پريشاني تڪليف ڏک هجي ئي نه ته سنسار ۾ ڪنداسين ڇا؟ پر ان جي وچ ۾ رهندي جيڪڏهن هڪڙو گل ڪنڊن جي وچ ۾ چمڪي سگهي ٿو ته اسان پنهنجو چهرو ڇو نٿا ٻهڪائي سگهون؟ اسان جي سوچ هجي، مالڪ جو وشواس هجي، يقين هجي، بس هڪڙو آتم وشواس هجي، اسان جو مضبوط هجي ته مالڪ جي رحمت گڏ آ، اسان کي ڪجهه نه ٿيڻو آ. ۽ ڪڏهن ڪوئي مسئلو يا سمسيا مسئلو ٿي ڪري ايندو ئي نه، پنهنجو پاڻ ختم ٿي ويندو. ڪجهه ڏينهن خاموش رهون، ان کي چنتن ڪري ختم ڪرون، اسان ڏسنداسين آهستي آهستي مسئلو پنهنجو پاڻ دم ٽوڙي ويندو، ختم ٿي ويندو ۽ اڳتي هلي ڪري اسان جو جيون اهڙو ٿي ويندو آهي ڄڻ مسئلو باقي رهندو ئي ناهي، اسان صرف گل وانگر چمڪندا.